ئەل جەزىرە ئاخبارات شىركىتىنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان لاگېر سىياسىتى ۋە مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ھەققىدە ئىشلىگەن ئۇچۇر گرافىك پروگراممىسى خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ ئاخبارات مۇكاپاتىغا ئېرىشتى. نامەلۇملۇق ئىلكىدە ياشاش ناملىق پروگراممىنى ئەل جەزىرەنىڭ رەقەملىك يېڭىلىق يارىتىش ستۇدىيەسى ئىشلىگەن بولۇپ، پروگرامما خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ رەقەملىك مېدىيانى ئەڭ ياخشى ئىشلىتىش مۇكاپاتىغا ئېرىشتى. بۇ پروگراممىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان زىيانكەشلىكلىرىدىن قېچىپ، ھازىر تۈركىيەنىڭ ئىستانبۇلدا ھاياتىنى قايتا قۇرۇۋاتقان تۆت ئۇيغۇر ئايالنىڭ كۈندىلىك تۇرمۇشى سۈرەتلەنگەن. ستۇدىيەنىڭ مەسئۇلى زەھرا رەسۇل ئەل جەزىرەگە بۇ ھەقتە قىلغان سۆزىدە مۇنداق دېگەن: ئۇشبۇ شەرەپكە كەڭ كۆلەملىك باستۇرۇشتا ئەزىيەت چېكىۋاتقان ئۇيغۇرلارغا ۋاكالىتەن ئېرىشكەنلىكىمىز بىزنى كەمتەر بولۇشقا ئۈندەيدۇ. گۇرۇپپىمىز داۋاملىق ئىجادىي تېخنىكا ۋە فورماتلارنى ئىشلىتىپ، توقۇنۇش ۋە باراۋەرسىزلىكنىڭ ئەڭ قاتتىق زەربىسىگە ئۇچرىغانلارنىڭ ھېكايىسىنى سۆزلەشنى داۋام قىلىدۇ. ئۇيغۇر ئائىلىلىرى بىلەن ئۆتكۈزگەن ۋاقتىمىز ئۇلارنىڭ ھېسسىيات جەھەتتىكى بېسىمى ۋە ياتلىشىش تۇيغۇلىرىنى تېخىمۇ تولۇق چۈشىنىشىمىزگە ياردەم بەردى. خىتاينىڭ يېڭى زېلاندىيەدە ئۇيۇشتۇرغان ئۇيغۇر ئېلى ۋەزىيىتى ھەققىدىكى تەشۋىقات پائالىيىتى كۆزلىگەن نەتىجىگە ئېرىشەلمىگەن. پائالىيەتكە زۇم ئارقىلىق قاتناشقان بىر قىسىم ئەربابلار دەل خىتاينىڭ بۇ خىل تەشۋىقات ھەرىكىتى سەۋەبلىك ئۇيغۇر ئېلى ۋەزىيىتىگە بولغان ئەندىشىلىرىنىڭ كۈچىيىشكە باشلانغانلىقىنى بىلدۈرۈشكەن. يېڭى زېلاندىيەدىن چىقىدىغان خەۋەرلەر تۈگۈنى ناملىق تور بېتىدە كۆرسىتىلىشىچە، 30-ئاپرېل چۈشتىن كېيىن خىتاينىڭ ۋېللىڭتوندىكى باش ئەلچىخانىسى ۋە ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت يېڭى زېلاندىيەدىكى بىر تۈركۈم ئاكادېمىكلار، ژۇرنالىستلار ۋە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ئەربابلىرىغا ئاتالمىش شىنجاڭ ياخشى جاي ناملىق بىر تەشۋىقات پائالىيىتى ئۇيۇشتۇرغان. خەۋەرگە قارىغاندا، پائالىيەتتە كۆرۈرمەنلەرگە ئاتالمىش شىنجاڭ ئىناقلىق ۋە مىللەتلەر ئىتتىپاقلىقىنىڭ ئورنى دەپ تەسۋىرلەنگەن بىر قاتار تەشۋىقات فىلىملىرى كۆرسىتىلگەن. ھۆكۈمەت سۆزلەشكە تاللىغان يەرلىك ۋەكىللەر ئۆزلىرىنىڭ تۇرمۇشىدىن خۇشال ئىكەنلىكىنى، خالىغانچە ياشاش ئەركىنلىكى بارلىقىنى ئېيتقان. ھالبۇكى، يىغىنغا قاتناشقان يېڭى زېلاندىيە پارلامېنت ئەزاسى، مىللىي پارتىيەسىنىڭ باياناتچىسى گېرى بىرونلى ئۇيغۇر ئېلى ۋەزىيىتى ھەققىدىكى ئەزەلدىن مەۋجۇت ئەندىشىلىرىنىڭ بۇ تەشۋىقات فىلىملىرىنى كۆرگەندىن كېيىن تېخىمۇ كۈچەيگەنلىكىنى ئېيتقان. ئامېرىكا خىتاينىڭ بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىدە بەلگىلەنگەن بىلىم مۈلۈك ھوقۇقى مەجبۇرىيىتىنى تولۇق ئادا قىلمىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا سودا ۋەكىللەر ئىشخانىسى خىتاينىڭ ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىدىكى بىلىم مۈلۈك ھوقۇقىنى قوغداش تەلىپىنى تولۇق ئورۇندىيالمىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. خىتاينىڭ بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمىدە بەلگىلەنگەن شەرتلەرنى ئورۇنداش ئۈچۈن تەدبىر قوللانغانلىقىنى بايان قىلغان ئامېرىكا دائىرىلىرى بۇلارنىڭ ھازىرغىچە يېتەرلىك ئەمەسلىكىنى ئېيتتى. ئامېرىكا سودا ۋەكىللەر ئىشخانىسى باياناتىدا ئۆزلىرىنىڭ خىتاينىڭ 2020-يىلى پاتېنت، بىلىم مۈلۈك ھوقۇقى ۋە جىنايى ئىشلار قانۇنىدا ئۆزگىرىش قىلىۋاتقانلىقىنى بىلىدىغانلىقىنى، ئەمما بۇ قەدەملەرنىڭ خىتاينىڭ بىلىم مۈلۈك ھوقۇقىدىكى زۆرۈر ئۆزگىرىشلەرگە تولۇق ماس كەلمەيدىغانلىقىنى ئېيتتى. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى بىلەن مۇناسىۋەتلىك ئىجتىمائىي ئالاقە ھېسابىدىن يېزىلغان ۋە ھىندىستاندىكى خىتاي ۋىرۇسى يۇقۇمىنى مەسخىرە قىلغان يازما نارازىلىق ئىنكاسلىرىدىن كېيىن ئۆچۈرۈلدى. خىتاينىڭ ئىجتىمائىي ئالاقە تور بېكىتى ۋېيبودىكى يازمىدا خىتايدا قويۇپ بېرىلگەن راكېتا ۋە ھىندىستاندىكى خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن ھاياتىدىن ئايرىلغان كىشىلەرنىڭ سۈرىتى يانمۇيان قويۇلۇپ، خىتايدا كۆيگەن ئوت بىلەن ھىندىستاندا كۆيدۈرۈلگەن ئوتنىڭ پەرقى دەپ يېزىلغان. شەنبە كۈنى چۈشتىن كېيىن بۇ يازما نارازىلىق ئىنكاسلىرىدىن كېيىن ئۆچۈرۈلگەن. مەزكۇر يازما مىليونلىغان ئەگەشكۈچىلىرى بار بولغان خىتاي كومپارتىيەسى مەركىزىي سىياسىي ۋە قانۇن ئىشلىرى كومىتېتى تەرىپىدىن يوللانغان بولۇپ، ۋېيبو ئىشلەتكۈچىلىرى بۇنىڭ نامۇۋاپىق ئىكەنلىكىنى، خىتاينىڭ ھىندىستانغا ياردەم قىلىشىنىڭ تېخىمۇ توغرا بولىدىغانلىقىنى ئېيتقان. قىرغىزىستان بىلەن تاجىكىستان ئوتتۇرىسىدا 1-ماي ئۇرۇش توختىتىش كېلىشىمى ئىمزالانغاندىن كېيىن، قىرغىزىستان پىرېزىدېنتى سادىر جاپاروف تۈنۈگۈن ئاممىغا خىتاب قىلدى. جاپاروف قىرغىزىستان، تاجىكىستان چېگراسىدىكى توقۇنۇش سەۋەبىدىن ئۆيلىرىدىن ئايرىلغان 27 مىڭدىن ئارتۇق پۇقرانىڭ بارلىقىنى كۆرسىتىپ، مەن ھەر بىر ئائىلىنى ئۆيلىرىگە قايتىشقا چاقىرىمەن، ئىغۋاگەرچىلىككە ئىشەنمەڭلار، دېدى. جاپاروف ۋەقەلەر نەتىجىسىدە بۇزۇلغان ۋە كۆيگەن ئۆيلەرنىڭ دۆلەت تەرىپىدىن رېمونت قىلىنىدىغانلىقىنى ۋەدە قىلدى. يەنە بىر تەرەپتىن، دائىرىلەر رايون ۋەزىيىتىنىڭ كونترول ئاستىدا ئىكەنلىكىنى ئېيتتى.